وسیلہ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور بارگاہ رسالت میں پیش ہونے کے لیے، یہ میں اپنی طرف سے بات نہیں کروں گا، یا کہیں تلی واٹ میں ملاں دی ڳالھ نہیں ہے، یہ اللہ دے حبیب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ اللہ کے محبوب نے فرمایا، سنو، آپ سنتے رہتے ہیں، یقیناً یہ سنتے رہتے ہیں، آج اس غلام سے بھی سنو۔ اللہ کے محبوب نے فرمایا کہ جس نے مجھ پر درود پڑھا اور میری آل پر نہ پڑھا، اس نے مجھ پر درود نہیں پڑھا۔ نہیں پڑھا۔ واہ، واہ، واہ۔ اچھا، ڳالھ اتھاں مک نہیں ڳئی۔ ڳالھ ہک اڳاں کھڑی ہے نا، اور کمیٹی والے ہو، اللہ تہاکوں اجر عطا فرمائے۔ آمین۔ ڳالھ تاں کھڑوتی ہے اڳاں۔ واہ، واہ۔ غلاماں کوں اگر ایں ڳالھ دی سمجھ آ ونڄے نا، تاں آ چس ونڄے۔ سبحان اللہ۔ اللہ دے محبوب دا کیا فرمان ہے کہ جئیں میرے تے درود پڑھا تے میری آل تے نہ پڑھا، میرے تے نہ پڑھا۔ اچھا، بندے درود پڑھݨ لڳ ڳئے، بندے ایں ڳالھ کوں سݨ درود پڑھݨ لڳ ڳئے، لیکن اللہ دے محبوب دا جیڑھا اڳلا فرمان کھڑا ہے نا، او بڑا ہے۔ کیویں پڑھدے ہو درود؟ جس طرح اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کوں خاتم النبیین سمجھ کے، اللہ دا محبوب نبی سمجھ کے، پوری کائنات دے وچ سب توں افضل سمجھ کے اگر پڑھدے ہو، تے اللہ دے محبوب دا اڳلا جیڑھا فرمان ہے، آپ نے جیلے اے فرمان جاری کیتا نا، تے نال ہی اڳوں آکھونے کہ جیڑھا میݙے نال محبت کریندے، جیڑھا میݙے نال محبت کریندے، میݙی اہل بیت نال محبت نہیں کریندا، او میݙے نال نہیں کریندا۔ گویا اگر ایہے عقیدے نال، اسے ایمان نال، اسے محبت نال، جس محبت نال اللہ دے محبوب تے درود پڑھدا ہے، جیلے اوندے نال اوندی آل دا ذکر آوے تاں محبت دا معیار اوہو کھڑا رہوے، تاں تیݙا درود ہے، نہیں تاں درود کوئی نہیں، نہیں تاں درود کوئی نہیں۔ اس وجہ توں اللہ دے محبوب دا ٻیا فرمان کا دیکھنا، جئیں میکوں منا، اللہ دے محبوب کوں نبی من ودا، رسول من، ہے جو صحیح، تیرے نہ منݨ نال کیڑھا فرق پئے وینا؟ لیکن اگر اپݨی آخرت بچاوݨ واسطے منے نہیں ہے تے اللہ دے محبوب دا اڳلا فرمان ہی تے نال سݨی ونڄ نا۔ اللہ دے محبوب نے آکھا ہے کہ جئیں میکوں تاں منے، میݙی اہل بیت کوں نہیں منا، او میکوں نہیں منا، او میکوں نہیں منا۔ اے محفل میلاد مصطفیٰ مناوݨ والیا، اگر تیݙا عقیدہ ہے درست، اگر درود شریف جس عقیدے نال، جس نیت نال، جس ایمان نال اللہ دے محبوب تے پڑھدا ہے، اگر جتھاں آل دا ذکر آ ونڄے، تیݙا عقیدہ ہی اوہو راہوے، تیݙا ایمان وی اوہو راہوے، تیݙی کیفیت وی اوہو راہوے، تاں وت تے تیݙا درود، نہ تاں تیݙا کوئی درود نہیں، کوئی درود نہیں۔ اور ذکر میلاد مصطفیٰ دی محفل مناوݨ والا، اگر تیݙا عقیدہ ایہو ہے نا کہ جیندی میں محفل منیندا پیاں، اوندے نال نسبت رکھݨ والی ہر ہستی، اگر ݙینہہ کوں نسبت مل ونڄے تاں اوں ݙینہہ دے بدلے اساں دعائیں منگدے کھڑوتے رہوں۔ تے جیڑھے صحابہ نال تشریف فرما ہن، جیڑھی اہل بیت گود دے وچ رہی ہے، جیڑھا اللہ دا محبوب ٻاہروں تھکا ہویا آوے ہا تاں اپݨی لخت جگر، اپݨی نور نظر، اپݨے جسم دے ٹکڑے دے متھے کوں چم کے آکھیا، میری تھکاوٹ لہہ ڳئی ہے۔ اوئے تیکوں پٹ پووے، تیکوں صرف انہاں دی باری گستاخی یاد آئی ہے۔ میں میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے موضوع تے جلسے دے اندر آل رسول دا ذکر کیویں نہ کراں؟ اللہ دا محبوب آہدے، میرے تے درود پڑھو، میری آل تے نہ پڑھو تو میرے تے درود ہی کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ اچھا، ذکر رسول دا تھیندا پئے تے آل رسول دا توں ذکر نہ کریں، تیرا کیڑھی شے دا ذکر ہے؟ اللہ۔ کیڑھی شے دا ذکر ہے؟ کہیں دی ڳل نہیں۔ اے کہیں مولوی دی ڳل نہ سمجھائے یا کہیں نال کوئی، اللہ معاف کرے، کوئی تناؤ اور چھکاؤ دے وچ ڳل نہیں پئی تھیندی۔ اے تاں اللہ دے محبوب دا فرمان ہے۔ اللہ دے محبوب دا فرمان ہے۔ اللہ دا محبوب کݙوں ٻاہروں آوے، کہیں دی کوئی ڳالھ سݨ سݨ کے طبیعت تے تھوڑی جی بوجھ ہووے، تھکاوٹ ہووے، اپݨی لخت جگر، اپݨی نور نظر، کونین دی ملکہ دے متھے تے بوسہ ݙیوے، والاں کوں چم کے آکھے تے سنگھ کے آکھے کہ ایندے چوں میکوں جنت دی خوشبو آندی ہے۔ اللہ دے محبوب، ہائے ہائے، ڳل ݙسی ونڄاں سیدہ پاک دی ہک ہور۔ رفیق ڳل سݨ، اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر دے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے وچوں جیڑھلے تمام مومناں دی ماں سیدہ زہرا سلام اللہ علیہا تشریف گھن، پیدائش تھئی ہے نا، تے اللہ دا محبوب آئے۔ جی۔ اللہ دا محبوب آئے، ہتھاں تے چا کے جیڑھلے ایویں سنگھا نے نا، تے آکھن ایندے توں جنت دی خوشبو آندی، ایندے جنت دی خوشبو آندی پئی ہے۔ ڳل اڳلی سݨ، اللہ دے محبوب آکھیا نا جنت دی خوشبو آندی پئی ہے۔ اللہ پاک نے آکھیا جنت دی خوشبو نہیں آندی، اے ہے ہی جنت دی مالکہ۔ واہ، واہ، واہ۔ اللہ پاک نے فرمایا، اے تاں جنت دی مالک ہے، اے تاں جنت میکوں الاٹ کر ݙتی ہے۔ کائنات دے وچ جتنیاں معتبر ہستیاں آئین، مستورات دے اندر جتنیاں عورتاں آئین، بیبیاں آئین، سب توں اچا مقام جیڑھا سیدہ زہرا سلام اللہ علیہا دی ذات دا ہے۔ تیکوں پووے پٹ، تیں گستاخی اوں ذات دی آ کیتی ہے۔ ہیں؟ نہ شرم ہے، نہ حیا ہے، نہ کوئی پچھݨ والے، نہ کوئی ݙسݨ والے۔ تساں انہاں دے سامݨے واہ واہ کریندے ٻیٹھے ہوندے ہو۔ اللہ، اللہ، اللہ۔ تساں کیا ݙیہدے ہو؟ تہاݙا اڳلے جہان حساب کوئی نہیں تھیوݨا۔ تہاݙے کول قبر دے وچ نکیرین آسن نہ آسن؟ اگر آسن تاں ذہن وچ رکھ، اللہ دے محبوب دے گھرانے نال کریسیں وفا، تاں او آ کے بچیسی۔ جے بے وفائی کریسیں تاں وت ایویں کھلے کھاندا رہسیں محشر تک۔ اللہ، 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 اللہ۔ ایہو حال رہسی۔ عالم دنیا دے وچ جیڑھا تھیندا پئے گستاخ رسول، آل رسول، اصحاب رسول دا، قبر توں حشر تک وی ایہو حساب رہسی۔ اڄ دی محفل میلاد مصطفیٰ دے وچ آوݨ والے افراد ہو، اے محفل میلاد مصطفیٰ مناؤ، پہلے عقیدہ درست کرو۔ تیݙا عقیدہ درست ہوسی تاں تیݙی محفل قبول ہوسی۔ مناوݨ والے دی، تیݙا عقیدہ درست ہوسی تاں آوݨ والے دا سفر ہی اللہ قبول فرمائے۔ او جو جس انداز دے وچ محفل دے وچ اپݨا حصہ بقدر جثہ، دامیں، درمیں، سخنیں، قدمیں، جانیں، جیویں جے جو ملائے تاں قبول تاں ہے کہ اگر اللہ دے محبوب دے گھرانے دے نال، اللہ دے محبوب دے گھرانے دے نال وفا کریسیں، اور وفا غلام کریندے رہندن۔ جیڑھے اعتراض کریندے رہندن نا، نکتہ چینیاں، ہووے اللہ دا حبیب نبی، تے اوندے تے لوگ آزماوݨ لڳ ونڄن۔ اے ڳالھ ہی نال ہے، جئیں اللہ دے محبوب کوں آزمائے، بھاویں جتنا عرصہ ہی آپ دے نال رہے، مویا بے ایمان ہے۔ ابو جہل جو آکھے، چند دے ٹکڑے کرو جی، پتھر کولوں کلمہ پڑھاؤ، بھئی کیوں؟ ضرورت کیا ہے؟ جیڑھا اللہ دا محبوب نبی ہو ڳئے، تاں بس وت ہر شے دا اختیار آ ڳئے اوندے کول۔ ول پچھے ضرورت کیا؟ توں بھی اے ذرا اے تماشے نہ بݨائے کر۔ لوکاں دیاں ڳالھیں تے اعتبار نہ کیتے کر، نوجوان نسل جیڑھی ٻیٹھی ہے۔ تساں ثبوت منگدے ہو ساݙے کولوں میلاد شریف دے، بھی کئیں منائے تے کتھاں منائے تے کݙݨ منائے۔ توں جنہاں دیاں ساݙے کولوں ثبوت گھندے نا، صحابہ نے منایا کہ نہیں منایا؟ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ ہائے، ہائے، ہائے۔ ایویں ہے نا؟ جی۔ صحابہ نے منایا کہ نہیں منایا؟ تابعین نے منایا کہ اللہ، اللہ۔ اب تساں جو ایویں خرچہ کریندے ہو، کمال ہے۔ صحابہ مقام صحابیت جئیں عطا کیتا ہے۔ ذات مصطفیٰ، اللہ دا محبوب نبی آوے، صحابہ ڳلاں کریندے ٻیٹھے ہوون کہ جݙݨ اللہ دا محبوب نبی آیا ہا، اس توں پہلے خشک سالی ہئی، اوں سال ہی اتنا، اتنا غلہ تھیا کہ ہر کوئی رڄ کے اوندے گھر وی داݨے نہ ہن مکدے تے ٻاہر وی نہ ہن مکدے۔ مال جیڑھا ہا موٹا تھی ڳیا ہا، پوری کائنات تے اللہ رحمت ورسائی ہئی۔ اللہ دا حبیب نبی پچھے، تے صحابہ کیڑھی ڳالھ ٻیٹھے کریندے ہو؟ واہ، واہ، واہ۔ صحابہ، اچھا، اساݙی محفل میلاد وچ کیڑھیاں ڳالھیں ہوندیاں؟ اگر ایہو ہوندیاں تاں وت محفل حق دی ہے۔ وت صحابہ دی محفل ہے۔ انہاں آکھیا جی اساں تہاݙی آمد دے ذکر ٻیٹھے کریندے۔ جݙاں تساں تشریف گھن آئے ہاوے، تہاݙی پیدائش دے وقت حالات کیا ہن؟ اللہ دے محبوب نبی آکھے، تہاݙا اے عمل تاں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ فرشتے وی ݙیہدے ہی ٻیٹھن تے اللہ خوش ٻیٹھا تھیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ میکوں سمجھ اے نہیں لڳدی، اللہ دا محبوب نبی اپݨے میلاد دے حوالے نال اتنی بڑی ساکوں فرمان جاری کر ونڄے تے ساݙے کول